Салом тамошабинони телевизиони Баҳористон. Инак барномаи навбатии танаффуси калонро дар муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 57-и ноҳияи Рудакии деҳаи Чимтепа манзури шумо мегардонем. Аллакай ҳама хонандагон ба танаффуси калон баромадаанд, мо низ фурсатро аз даст надода бахши аввали барномаи имрӯзамонро оғоз мекунем. Тамошабинони азиз, ҳоло даври кӯшишро оғоз мекунем. Салом хонандагон, мо аз телевизиони Баҳористон ҳастем ва барномаи танаффуси калон бо шумост. Ҳоло мо дар даври якум қарор дорем. Мехоҳем, ки бо шумо каме савол ҷавоб намоем. Саволи аввалмон ба шумо дода мешавад. Аммо хонандае, ки ба саволи мо ҷавоби дурустро меёбад, ғолиби даври якум ҳисобида шуда ба даври дуюм мегузарад. Инак, бо диққат бошед, саволро барои шумо мехонам. Кӣ мегӯяд, ки калонтарин кӯли Тоҷикистон кадом аст? Калонтарин кӯли Тоҷикистон. Дасти худро бардоштед. Кӯли калонтарин ҷумҳури Тоҷикистон кӯли Сарез мебошад. Ба фикри шумо ин кӯли Сарез аст? Калонтарин. Нодуруст, каме фикр мекунем. Кадом бошад? Кӯли калонтарин Тоҷикистон кӯли Қарақул мебошад, ки дар Бадахшон ҷойгир аст. Кӯли Қарақул, ба фикри шумо? Бале. Савол чунин буд, ки кӯли калонтарини Тоҷикистон кадом аст? Ҷавоби дуруст чунин аст. Калонтарини кӯли Тоҷикистон ин Қарақул мебошад, ки дар Помири Шарқӣ воқеъ гардидааст. Оби он шур буда, яъне хеле хунук ва норавон аст. Шуморо табрик мекунем. Бале, дар ҳақиқат шумо тавонистед, ки ба мо ҷавоби дурустро гардонед. Бо шумо дар даври дуюм ва мехӯрем. Саволҳои мо идома доранд ва саволи навбатиро медиҳам, бо диққат бошед. Моҳ атрофи заминро дар чанд шабона рӯз давр мезанад? Моҳ атрофи заминро дар чанд шабона рӯз давр мезанад? Кӣ медонад? Кани? Моҳ атрофи заминро дар як шабона рӯз давр мезанад? Дар як шабона рӯз? Ами кураи заминро ҳамагӣ дар як шабона рӯз моҳ давр мезанад? Бале. Ҷавобро иваз намекунед? Не. Ну, дуруст, каме фикр мекунем. Бори дигар мехонам, моҳ атрофи заминро дар чанд шабона рӯз давр мезанад? Кӣ медонад? Савол аз фани нуҷум мебошад. Моҳ атрофи заминро дар 27 шабона рӯз давр мезанад. Боварӣ доред? Бале, дар ҳақиқат дар 27 шабона рӯзу 7 соату 43 дақиқа атрофи заминро давр зада мебарояд. Ин фосилаи вақтро заминиён моҳ номиданд. Шуморо табрик мекунем, ҷавоби шумо дуруст аст ва бо шумо дар даври дуюм ва мехӯрем. Тамошабинони азиз, ҳоло боз ба назди дигар хонандагон меравем ва даври кӯшишро идома медиҳем. Хонандагон, даври кӯшиш мо идома дорад. Кӯшиш кунед, ки ба саволҳои даври якум ҷавобҳои дурустро гардонед. Саволи навбатӣ чунин аст. Кӣ мегӯяд, ки пиряхоро кадом илм меомӯзонад? Пиряхоро кадом илм меомӯзад? Кӣ медонад? Илме, ки пиряхоро меомӯзад, даст мебардорем агар ҷавоб бошад. Илми география меомӯзонад пиряхоро. Яъне ба фикри шумо илми география илмест, ки танҳои пиряхоро меомӯзонад? Не, не, танҳо не. Дар доираи пиряхо сарукор дорад. Ну, дуруст, каме фикр мекунем, сарусима намешавем. Илме, ки пиряхоро меомӯзонад, кадом илм бошад? Кани, чи бошад? Агар ҷавоб ҳаст, пас дасти худро бардоред, ба назди шумо меравем. Илме, ки пиряхоро меомӯзад, гляциология мебошад. Бале, дар ҳақиқат гляциология илмест, ки пайдоиш, инкишоф, таркиб, хусусият ва амалиёти геологии ва геоморфологии пиряхоро меомӯзад ва аз калимаи лотини гласис, яъне ях, ва логос илм гирифта шудааст. Шуморо табрик мекунем ва бо ҳамроҳии дигар ғолибон дар даври дуюм ва мехӯрем. Хонандагон, саволҳои мо идома доранд ва саволи навбатиро медиҳам, бо диққат бошед. Саволи навбатиамон аз фани химия аст. Каме фикр мекунем ва бигӯед, ки кадом элементи химиявиеро медонед, ки ба тоҷикӣ обзо ном дорад? Кадом элементи химиявиеро медонед, ки ба тоҷикӣ обзо ном дорад? Кадом элементи химиявӣ бошад? Оксиген. Оксиген обзо бо забони тоҷикӣ мешавад? Бале. Каме фикр кунед, но дуруст, оксиген нест. Чӣ бошад? Ин элементи химиявӣ гидроген аст.
بله در حقیقت این المنتی خیمیایی گیدروژن بوده، یعنی رمزش حرفی لاتینی اش می باشد. هنگامی که گیدروژن به اکسیژن یکجا شود چی حاصل می شود؟ آب حاصل می شود. فرمولای آب؟ H2O. بله جواب شما درست است. شما را تبریک می کنیم. شما ما را برای گذرانده این دوره دوم انتظار شوید. تماشابینان عزیز، حالا باز با نزدیگر خوانندگان می رویم و دوره کوشش را ادامه می دهیم. رفتیم. خوانندگان هلومون در دوری کوشش قرار داریم. کوشش بیکنید که با سوال های ما جوابی درست را یفته غالی براید. سوال چنین است. کی میگوید که بلندی آواز از چی و بسته است؟ از نطق. از نطق؟ با فکر شما؟ ایواز نمیکنه؟ نه. نه درست. کمی فکر میکنیم. بلندی آواز؟ بلندی آواز از کوتاهی صدا پرده ها و بسک دارد. بله در حقیقت به همگان معلوم است که بلندی آواز از کوتاهی صدا پرده ها و بسگی دارد. شما رو تبریک میکنیم، جواب شما درست است. تشکر زیاد. سوال های ما ادامه دارند و سوال نوبتی رو میخونم، با دقت باشید. سوال چنین است. مکانیکا چیست؟ مکانیکا قسمی فیزیکی میباشد که نمودهای گوناگونی حرکت مکانیکی رو میآموزد. بله در حقیقت شما توانستید که با ما جواب درست را گردانید. شما را تبریک میکنیم و با همراه دیگر خالیبان ما را برای گذرانده این دوره نوبتی انتظار شوید. تشکر زیاد. دوستان عزیز، دوره کوشش ما ادامه دارد و حالا برای معین کردن خالیبان این نوبتی دوره یکم با نزد دیگر خوانندگان میرویم و سوال جواب خود را ادامه میدهیم. رفتیم. خوانندگان، اینک سوال نوبتی دوره کوشش به شما داده می شود. فکر کنید و کوشش کنید که اولین شده با سوال جایبی درست رو گردونید. سوال چنین است. روزی جوانانی تاجیکستان کی برگزار می گردد؟ همه ساله 23 می روزی جوانانی تاجیکستان تجلیل می گردد. بله در حقیقت جایب شما درست است. شما رو تبریک می کنیم. سوال چنین است. مصنوی گرشاسنوما با کی منصوب است که می دوند؟ دست خود رو برداشتید. مصنوی گرشاسنوما به اسدی توسی منصوب می باشد. اولی جناب شما توانید که به من جواب درست رو گردانید. در حقیقت این مصنوی با قلم اسدی توسی تعلق است. شما رو تبریک میکنیم، جواب شما درست است. حالا باز به نزد دیگر خوانندگان میرویم و غالبا این دوره کوشش رو معین میکنیم. مرغ بی‌بال و پره دیدم، دلم آمد به یاد. نالای جغز شنیدم، منزلم آمد به یاد. خوانندگان، کی میگوید که این بیت با کی تعلق دارد؟ این بیت با نقیب خان طغرل تعلق دارد. باوری دارید؟ بله. نادرست، کمی فکر میکنیم. باز کی میدوند؟ مرغی بی بال و پری دیدم، دلم آمد به یاد. نالای جغز شنیدم، منزلم آمد به یاد. از فریب و وعده های او شدم راضی به مرگ. شب همه شب دست تیغ قاتلی قاتلم آمد به یاد. بیت با کی تعلق دارد؟ سیدای نصفی. بله در حقیقت شما توانستید که با ما جوابی پوره را گردانید. شما را تبریک میکنیم و با شما برای گذرانده این دوره دویم و میخوریم. تشکر زیاد. سوال نوبتی همون چنین است. دولت سومونیون کدام موضع ها را در بر میگیرید؟ سوال از فنی تاریخ. دست خود را برداشتید. ماوراءالنهر، خراسان، سیستان، پامیر غربی، خوارزم. تشکر زیاد، کفایه. در حقیقت شما توانستید که با ما جوابی درست را گردانید. بار دیگر تکرار میکنم که سوال چنین بود، یعنی که دولت سومونیون کدام موضع ها را در بر میگیرید. اینک جوابی درست را میخوانم، با دقت باشید. موضع های دولت سومونیون ماوراءالنهر و خراسان، خوارزم، سیستان، غزنه، پامیر غربی، کومیس و رای بودند. شما توانستید که با ما یکچند موضع های دولت سومونیون را نمبر کنید. ما قبول کردیم جواب شما را و شما لکه غالبی دوره اول برنامه امروزه تنفسی کلان شدید. با شما و با همراهی دیگر غالبان این دوره یکم برای گذرانده این دوره دویم و میخوریم. تشکر زیاد. دوستان عزیز، این بود دوره کوشش برنامه امروزه تنفسی کلان. حالا با دوره دویم میگذاریم و دانش خوانندگان را میسنجیم. تماشابینان عزیز، دور سنجش را آغاز میکنیم. در این دور به همه خوانندگان همگی 3 تا سوال با نوبت داده میشود. خوانندگان، همون خواننده ای که به سوال های ما جواب درست را میگردانند ولی با این دور دوم حسابیده شده به دور سوم میگذرند. خوانندگان با دقت باشد، سوال یکم را برای دور دوم میخوانم. سوال چنین است. با سلسله نیروگاه های آبی برخی وخش کدام نیروگاه ها داخل میشوند؟ اینک دستی خود را اولین شده برداشتید، به نزدیک شما می رویم و جایب شما را پرسان می شویم.
با سلسله نیروگاه‌های وخش داخل می شود نورک، روغون، سنگ‌توده 1-2 و باز بایغازی اینچنین. تشکر زیاد، جواب شما رو ما قبول کردیم. تماشاگران عزیز، خاطر رسوم میکنیم که سوال چنین بود. با سلسله نیروگاه‌های آبی برقی وخش کدام نیروگاه‌ها داخل می شوند؟ جوابی درست رو می خونم بودی خط باشید. با این سلسله 9 نیروگاهی ساخته شده، ساخته شونده و در نقشه بوده داخل می شوند. روغون، نورک، بایغازی، سنگ‌توده 1، سنگ‌توده 2، شرشره و مرکزی. جوابی شما درست است. شما توانید که با ما یک چند نامگوی این نیروگاه ها رو نمبر بکنید. شما رو تبریک میکنیم و علاقه شما غالب یکمی دوره سنجش برنامه امروزه تنفسی کلون شدید. تشکر زیاد. ما غالب اولی خود رو در دوره سنجش معین کردیم. حالا سوال های نوبتی رو میدیم و غالبان رو معین میکنیم. روزنه مایکروسافت ورد از کدام قسم های عبارت است؟ کی میدونند؟ جوابی شما رو میشنویم. منوی فایل ها، پنل اسباب ها، میدان کاری، جدول، تسمچه تبدیهی. تمام. تماشاگران عزیز، خاطر رسوم میکنیم که سوال دوم برای دوره سنجش چنین بود. روزنه مایکروسافت ورد از کدام قسم های عبارت است؟ جوابی درست رو میخونم، با دقت میشنویم و میبینیم که شما به من جواب درست رو گفتید یا نه. روزنه مایکروسافت ورد از قسم هایی: قسم اداره کنی اندازه روزنه، منوی فایل ها، پنل اسباب ها، جدول، میدان کاری، تسمچه های تبدیهی و اینچنین پنل وضع ورق عبارت می باشد. شما توانید که با ما 5 قسمی روزنه مایکروسافت ورد رو درست نمبر کنید. تشکر زیاد، جواب شما رو قبول کردیم و شما علاکی غالب دومی دوره سنجش برنامه امروزه تنفسی کلون شدید. تماشاگران عزیز، ما غالب دومی دوره سنجش رو معین کردیم. سوال آخرین رو میخونم و غالب آخرین رو برای دوره دوم معین میکنیم. تماشاگران عزیز، سوال آخرین همون برای دوره سنجش چنین است: تقویم چیست و چند نمود میشود؟ دست خود را اولین شده برداشتید. سیستم حسابی فاصله کلون وقت را تقویم مینامند. تقویم 3 نمود میشود: یکم افتابی، دوم محتابی، سوم باشد افتابی و محتابی. جواب شما کاملا درست است. شما را تبریک میکنیم. شما علاقه غالب دوره سنجش برنامه امروزه تنفسی کلون شدید. تشکر زیاد. خوانندگان بخمونده، تشکر زیاد که در برنامه ما شرکت کردید. حالا مرحمت از پسی درس های خود بشوید. تماشاگران عزیز، اینک دوره آخرین رو آغاز میکنیم. در این دوره همگی یک تا سوال داده میشود. همون خواننده که به سوال جواب درست رو میگرداند، علاقه غالبی برنامه امروزه تنفسی کلون در مؤسسه خودی ثبیده شده با غالب رمزی برنامه سپرده میشود. خوانندگان، برای به دست آوردن رمزی برنامه کوشش بکنید که به سوال ما اولین شده جواب درست رو پیشنهاد نمایید. اینک سوال رو برای دوره دانش میخونم، با دقت میشویم. سوال چنین است: دیوان هفت اورنگ از چند داستان عبارت است؟ کی میدوند دست میبرداریم. اولین شده دست خود رو شما برداشت، به نزدیک شما میبینیم. لیلی و مجنون، یوسف و زلیخا، خیرالنامه اسکندری، سلسله الزها، سنم و ابسول. 5 تا. 5 دوستانشون شما تمامیست که با من نمبر کنید. تشکر زیاد برای جواب خود. تماشاگران عزیز، خاطر رسوم میکنیم که سوال برای دوره دانش چنین بود: دیوان هفت اورنگ از چند داستان عبارت است و کدام هایند؟ جواب درست چنین است، با دقت باشید. دیوان هفت اورنگ از 7 داستان عبارت است. داستان های آن: سلسله الذهب، سلامون و ابسول، تحفت الاحرار، سبحت الابرار، یوسف و زلیخا، لیلی و مجنون، خیرالنامه اسکندری. این بودن 7 داستانی که در دیوان هفت اورنگ جایگیر شدند. از بین خوانندگان شما توانید که با ما اولین شده، یعنی جواب درست رو گردونید. از همین 7 دیوان توانید که 5 تاش رو نمبر بکنید. جواب شما رو قبول کردیم و شما علاقه غالب برنامه امروزه تنفسی کلون در مؤسسه خود شدید و همچون غالب به شما رمزی برنامه سپرده می شود. شما رو
با غلبیتتان تبریک میکنیم. مرحمت فکر خداهای خود رو دویی با برنامه همون میگفتید. من خواننده سینفی نوی آ کریمزاده احمد جون. از این گونه برنامه ها خیلی شدم و میخوام و تشکر به همین تلویزیونی بارستان که برای ما جوانان این گونه برنامه ها رو پیشنهاد میکنند. با تکلیف ما برنامه تنفسی کلان با این تکلیف ما را قبول کرده با اینجا آمدند و من شدم که در این برنامه تنفسی کلان جای اول را اشغال کردم و کوشش میکنیم که باز در دیگر برنامه مثل این اشتراک کرده همین گونه جای های نمایان را اشغال کنیم. بار دیگر شما را با غلبیتتان تبریک میکنیم. تماشا بینونی عزیز، این بود برنامه نوبتی تنفسی کلان در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 57 ناحیه رودکی. در این مؤسسه ما غلبه خود را معین کردیم. با همین سال خانیش 2014-2015 به انجام رسید و برنامه های تنفسی کلونیز به انجام رسیدن. با شما تعطیل خوب و گوارا را تمنا داریم. خیر تا دیداری نوبتی. تنسیت و خونه آباد باشید.